ابا کڑکدا ای نامراد۔ اے بھرا تیکوں کائنا چھوڑیسن۔ کوئی بہانہ کر، جان چھڑا ونڄ ٻیا کیا۔ خالو، کیا تھی ڳیا؟ فتح خالو، کیا تھی ڳیا بھائی؟ او نو! آجا بچا بھائی، فتح خالو، کیا تھی ڳیا؟ آجا۔ ٹھیک ہے۔ فتح، کیا تھی ڳئی؟ چا ڄلو، کھٹڑے تے چا ڄلو بھائی، فتح خالو کوں۔ کھٹڑے تے چا ڄلو، کھٹڑے تے۔ حساب تے چا ڄلو، کھٹڑے تے فتح خالو کوں۔ بھڄو، بھڄو، چا ڄلو۔ چا ڄلو، چا ڄلو، کھٹڑے تے چا ڄلو۔ کیا؟ سنبھالو، سنبھالو، کھٹڑے تے، کھٹڑے تے سنبھالو۔ بندے چنڳا بھلا ہووے۔ ہور تے کڑک پیندا رہ ڳئے، پتہ کیا تھی ڳئی سی۔ نہ، کیا پئے کریندے ہو، جوان بے ہوش تھی ڳئے۔ پتہ کڑک پیندا پیا، چنڳا بھلا فٹ فاٹ ہا، بس او اللہ دا ایہو تے ڈھئے پئے تھئے کنے۔ اللہ خیر کرے۔ کشا کر، پتہ کیا بے ہوش ہو ڳئے، پتہ کیا تھی ڳئی سی۔ توں بعد موٹر سائیکل چھک، موٹر سائیکل چھک، موٹر سائیکل چھک۔ بھڄ، بھڄ، تلے مار یار، تلے مار۔ بچاویں میرا مالک۔ اللہ تے ݙیکھ، ساہ ہے تے اللہ ݙیکھ نا۔ ہے نا، لڳدا ہے دل دی دھڑکن بند تھی نہیں ویندی۔ بند تھی نہیں ویندی۔ پتہ ونڄݨ والا ہے۔ او موٹر سائیکل چھکا چھوہر کوں، جلدی آ۔ نال تھی، نامرادا، کالو کوں پکڑ، نامرادا، نال تھی۔ پکڑ، پکڑ کالو کوں۔ ہسپتال گھن ڄل، ہسپتال۔ او وسایا، مریض شریض کائنی آندے پئے اڄ کل، عید شید آ ڳئی، کوئی خرچہ پاݨی بݨاؤ۔ جی ڈاکٹر صاحب، مریض اڄ کل کم تھی ڳئن، لڳدے اڄ ٻاہروں کھڑکاٹ ہے، مریض آندا پئے کوئی۔ مریض کھڑکاٹ موٹر سائیکل آندا پئے، مطلب مریض آندے پئے، تکڑا تھی۔ ڈاکٹر صاحب، آؤ، ڈاکٹر صاحب۔ کیا ہے مریض تہاݙے کوں؟ مریض سئیں بے ہوش تھی ڳئے مریض۔ اچھا۔ جا کݨک کپیندے کپیندے بے ہوش تھی ڳئے، پتہ کیا تھی ڳئے؟ ݙیکھو اے ڈاکٹر صاحب، اے مریض سارے۔ ٹھیک ہے۔ پتہ نہیں سئیں۔ اتے دا ساہ چیک زیادہ۔ اتے سئیں بے ہوش تھی ڳیا۔ اے مسے نہیں، زور مسے نہیں، مسے۔ اچھا۔ جی ہاں۔ ݙیکھو، جی ہاں، مطلب صاحب والے حالات۔ اللہ خیر کرے سارے۔ ہک بھائی سارا۔ تیز بیماری ہے۔ بس، ٻلہاؤ، میں ٹیکہ بݨا کے نا۔ جا، جا، ٹیکہ بݨا کے، جا، جا، ٹیکہ بݨا کے، جلدی کرو، جلدی کرو۔ بس کر، بس کر۔ بہت بس ٹھیک ہو۔ ایک منٹ ڈاکٹر صاحب۔ مریض دے حالات جھکے۔ تساں پیسے دا بندوبست کرو، حالی فی الحال میں کوں لینا پیا ٹیکہ۔ درد کٹھا تھی ویسے، تساں ولا جیڑھا فی الحال ایکوں ٹیکہ لواؤ۔ کوئی خطرے والی ڳالھ تے کائنی؟ ہیں؟ کوئی خطرے والی ڳالھ تے کائنی؟ فی الحال خطرہ کائنی، تساں جلدی مال ٻکریاں ویچو، میں ایکوں ٹیکہ لینا۔ کوئی 30، 40 ہزار دا ایہو بݨاؤ پیسے۔ اچھا، اچھا۔ ہاں۔ ساݙے بھرا دا خیال رکھائے سئیں۔ ہاں، سئیں، خیال۔ اساں تیکوں پیسے دا بندوبست کروں، ہونے والا ہونے۔ چلو، چلو، ٻکریاں شکریاں ویچو۔ خدا برباد کرے، کشا کرے کوئی، کتا کیتی بھی، ڈاکٹر جو۔ کیا ہے؟ ڈاکٹر کیتی نا، منہ پہ کنا کپڑے۔ اچھا۔ بھلے یہ میرا ہاں کر کرتی ہے، جس کے جس سوچ برباد تھی، میں چٹ کیتا۔ اساں تے بیٹھے ہیں روزی واسطے بھی، لیکن مریض ہتھیں آ ڳئے، لیکن پیسے شیسے مرے سن۔ تے پیسے میں تھئی ݙیندا ہی، انہیں کوں آکھ کے کہیں کوں کم نہیں تھیندا۔ جا پیسے کڈھ نا تے میں تیکوں اڄ بوتل لینا اتھاں میں۔ ہاں، جلدی۔ اساں کے سانگے بیٹھوں۔ ڈھیرڑی ہاں۔ اے چوک ہے، اے کڈھ۔ مزدور ہاں میں، کہار۔ میرا کمپیوٹر جو کھڑے، اوکوں تو ݙے۔ کڈھو، کڈھو، نیلے نوٹ کڈھو، سارے نیلے، اے۔ کھڑ ہے۔ بنے نا۔ تو چل۔ اے تھوڑے نا تو۔ تو ہݨ اے جھالاں وی ݙر پہ ݙیکھ لڳیا۔ تو اے میرے اے جھالاں وی وقت بݨا کو خود کپے نا۔ اچھا۔ ہاں، نہ، اے میں چل بے نہیں۔ میں وداں، میں تو ݙیساں۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں۔ کرے یقین، کشا کریندے میرے کوں۔ میں ماری مکر ودے، تو لوگ کیا کرے کہ ودے؟ ادا، حقی پچھے نا ڈاکٹر صاحب۔ ہاں۔ میں غریب، یقین۔ میرے پاس آج کی کپی کر دو۔ اے میرے جیڑھے بھرا ہے نا، او نے پورا مربع، سارا مربع دا مربع کپڑے۔ بلا بہانا ہی ہے۔ ہاں۔ میں مر پوساں۔ نہیں بابا، ایکٹنگ بات، ہاں۔ دعا کر یا بچ ونڄے، میرے کوں بلا جو نہ ݙیوے۔ اچھا، بائے بائے، مت ہم دے۔ بندوبست ٹھیک ہے، ہݨ اللہ خیر کرے۔ ڈاکٹر صاحب، پیسے دا بندوبست ٹھیک ہے۔ پیسے گھن آئے ہو؟ پیسے بس ٹھیک ہے۔ پیسے گھن آئے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے، ہݨ گھن چلو وارڈ ہے۔ اچھا۔ اچھا، ٹھیک ہے۔ بہت مشورہ لڳسن۔ ٹھیک ہے۔ فی الحال میں ٹھیک ہے، ہماری سکون ہے۔ اچھا، اچھا۔ ہاں، گھن چلو۔ چلو، ٹھیک ہے۔ وارڈ ہے۔ کمپاؤنڈر نال تھی۔ ہاں جی، نال۔ نال وارڈ ہے۔ ادھر، ادھر، ادھر۔ کیڑھا کمرہ ہے؟ اے۔ ایہو۔ کیا؟ کیا ہے؟ ادا اتھاں لڳی ہے، اتھاں لڳی ہے۔ اتھاں لڳی ہے۔ ہاں، اتھاں لڳی۔ اتھاں لڳی ہے، ادا اتھاں لڳی ہے۔ سر، اتھاں۔ ادا، تہاݙے مریض دی حالت جیڑھی کجھ ٹھیک تھی ڳئی۔ اچھا۔ ہاں، ہک ذرا میں ٹیکہ لائم نا۔ چلو ٹھیک۔ پورے 5000 دا ٹیکہ لائم۔ رحمت کیتی، اللہ سئیں رحمت کیتی۔ اچھا، بوتلاں مزید پیاں لڳسن۔ اچھا۔ تساں جیڑھے گھنٹے بعد ہر بار چاہ شاہ پیو۔ اچھا، اچھا۔ اللہ والا میں بوتل جی، جی، اساں ویندے پیوں سئیں، تساں سارے مریض ٹھیک کر ݙیو سئیں۔ کمپاؤنڈر صاحب، بوتل شوتل بݨاؤ۔ کیا؟ جی، اچھا۔ بوتل شوتل بݨاؤ۔ اساں سئیں والا سو گھنٹے تک، ٹھیک ہے؟ ہاں، جی، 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 اساں ویندے۔ جی، جی۔ ہاں، لیکن ایک مکر ماری نہیں۔ ڈاکٹر، چاہ شاہ تاں منگواویں ہا۔ چاہ ہے تاں ہوٹل کھل ڳیا۔ کلے میں کی تاں مریض ہوندے نے۔ اچھا، یہ کر۔ میرے گھر میں پیسے جو بھر گئی۔ پیسے؟ ہاں۔ پیسے کتنے؟ میں نے 20,000۔ ساری وچ۔ کیوں؟ یہ میرے کم نا۔ ایہو، ایں کر، پیسے ݙتے تاں تھوڑے، تیݙے بھرا میرے 20,000 روپے ݙتے۔ توں 2-2 ہزار روپیہ ݙے، 1000 کمپاؤنڈر کوں، 3000 روپے میرے کوں، نہ تے میں گھر ݙے۔ پہلے ڳالھ۔ ہاں۔ توں آپ میں تاں ݙیساں، لیکن فرض ہے کہ میرے داݨے بھرے، یعنی کہ مربع کھاندے بھرا ہے، کڑے دے کر۔ ہاں۔ پہلے، پہلے مگر۔ اچھا، ہاں، یہ پکا تو نہیں۔ چوری جو چاوݨے پسند ہے، ڈاکٹر سے ساتھ ݙسی نا۔ ہاں، ݙسے نا۔ نہ تاں او جیڑھا وی بھری کرا کہ میں کیوں کڑے ساں۔ نہ، نہ، میں ہی گزارا کر سکاں۔ ہاں، ٹھیک ہے۔ ڈاکٹر دیر کر ݙتی، کیا مسئلہ ہے؟ خیر کرے، پتہ نہیں میرا کل کیا تھی۔ اللہ رحم کرے۔ ٹھیک ہے، پتہ کیا ہے، اللہ خیر کرے۔ سئیں، بھرا تیݙا کالو ہے، ذرا ٹھیک تھی ڳئے۔ اچھا۔ بوتلاں شوتلاں لائن سے۔ اچھا۔ فٹ تھی ڳئے۔ ہݨ آئندہ اوکوں 3 مہینے کم نہیں ݙسݨا۔ اچھا، او مسئلہ کائنی، ٹھیک تھی ونڄے، کم دی ٹینشن۔ کم ݙسے تے او دوبارہ ولا بیمار تھی ونڄے، اڳے تیݙا 30-40 ہزار لڳ ڳئے۔ اچھا۔ ہاں، ولا ہی چیز دا میں ذمہ وار ہاں۔ بالکل ٹھیک تھی ڳئے نا؟ بالکل فٹ فاٹ۔ اچھا، اللہ سئیں دا شکر ہے، شکر ہے اللہ سئیں دا۔ مبارک باد سئیں ڈاکٹر صاحب، تہاکوں سارا بھرا ٹھیک تھی ڳئے۔ تساں ونڄو کو گھر۔ اچھا، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ سݨا کالو بھرا، طبیعت ٹھیک تھی ڳئی ہݨ؟ او طبیعت دا حال ہے۔ یا ہݨ گودا جیڑھا ڈاکٹر ٹیکہ لائے۔ اچھا۔ نک توں دھوئیں نکلدا۔ واہ، واہ۔ چھٹی ݙتی ہے، چھٹی ݙتی ہے، چھٹی ݙتی ہے، طبیعت صحیح ہے۔ او نو! اچھا، اچھا، اللہ خیر، یہ تھی بڑا خیر۔ چلو۔ اڄ کمپاؤنڈر صاحب دی مار چنڳی لڳی ہے۔ لڳدے مریض تکڑے۔ 30-35 ہزار ماری ٻیٹھے۔ یہ طبیعت ٹھاک ہے جی۔ یہ جو مریض روز آوے۔